سلام منی دوست و برات و سنگتاں۔ امید کناں کہ شما دراہیں سنگت خیر و عافیت توکا ئے۔ من ٹائم ء بالکل پابند ء پنکچوئل آں۔ 6 بج گوشتہ، 6 بجا ایگزیکٹ شمئے دیما حاضراں۔ ہر سنگتے اگاں ہنی چارگیں یا سلام، ہرچی کہ رندا کئیتیں، رندا چاریت، گوش داریت، آئی مہربانی، آئی سلام۔ مرچیگیں گپ کنگ ء مول و مراد، مرچیگیں لائیو کنگ ء مقصد، شما وت زانے کہ سوشل میڈیا توکا انچو وبال بیگیں، انچو کوکار و جگا و بگر بدار پوسٹ، وڑ وڑیں گپ، وڑ وڑیں ہبر بیگیں۔ ہما کہ زانتکاراں، ہما کہ مئے لکاریاں، ہما کہ مئے سرپدیں مردماں وت مناں سوشل میڈیا ء سوشل کار کناں، گپ جناں۔ منی ہیالاں ایشانی پوسٹاں یا کہ ایشانی گپاں بجائے ایشیا کہ ما سرپدی بزیریں، ما آہانی حقا گپ بجنیں، تقریباً زیادہیں مردم الٹا ریئیکشن ء رونت۔ انچوش کہ سرپدے کہ سنگتاں کہ یک مئے گوہاریا بول چینل ء یک پروگرامے ہستیں، اودا تو گانا جنے یا کہ دگہ لیب کنے، گیمز باں وغیرہ باں، اودا پارٹیسپیٹ کناں، بہر زیرنتیں۔ ہرچ قوم مردم رونتیں، بلوچ ہم رونتیں، بلوچ ہم زندگیں قوم، آہانی ہم خواہش ہستیں، آہانی دلا ہم ہستیں کہ ما بریں اے جاگہ بہر بزیریں، پارٹیسپیٹ بکنیں۔ اش مطلب ایش نہیں کہ یہ موبائل واسطہ زر نیستیں یا کہ یہ ضرورت نہیں استیں کہ بیا ما شما من موبائل دینے، اوشی بہتر ما موبائل دیاں، تو پرچہ شتگے اودا۔ اے چوشیں گپے نہیں۔ چوش کہ یک پروگرامے آئی ء توکا ہرچ مردم رو بہر زیریت، وتی مطابق یکے گانا ء جاں، یکے دگہ گیم ء لیبے کاں، یکے دگہ گپے گوشی۔ تو مئے ای گوہار ء مستریں مسٹیک یا مستریں غلطی شما اے گوشت کنے کہ اے گونڈیں گوہار ء مئیگا یک گوشت کہ من یک گانا ء جناں۔ اے گانا پیسرا ہم سوشل میڈیا توکا ما شما درستاں دیتگ۔ ہرچی کہ ما غیرت مندی دعوی ء کنیں، بلوچی غیرت گپا جنگا ہیں جو سوشل میڈیا توکا۔ اے گانا ما شما درستاں دیتا، اسپیشلی مئے برات، مئے مردین، اے گانا توکا ویڈیو درستاں دیما گوستا، کس ما گوشی کہ ما نیتا یا انور غلام یک نوکیں یا نوکیں گپے جنگیں۔ ویڈیو توکا ناچ کنگا ہیں ہمیں گانا سرا۔ اے گانا کہ وقتے دراتک، گانا وڑ وڑیں گانا دراتکا، ہر وقتا اے ہنگیں گپے نہیں۔ ہر ٹیما کہ چوشیں گانے کہ دراتکا، آئی میوزک بیتا، پاپولر بیتا، مشہور بیتا، چکانی دپا بیتا، زالبولانی دپا بیتا، مردماں گنگنائتا۔ آہاں اے نچارتا کہ گانا، اے سوت اثرمندیں گانا ای، مقصد گانا ای، یک بے مقصدیں، انچو وسریں شاعرا لکھتا، گشندہ گوشتا، بلے پاپولر بیتا۔ قوما دوست بیتا، بلوچا دوست بیتا۔ ہمے وڑا یہ جو چلم والا گانا ہیں، یا کہ پیسر ہم یک گانا اتکگا، باریں چیچو شراب گوں سنگتاں وارتا، باریں چیچو جنکا ما دل وتی داتا، یا چے گانا ای، چرس نہ کشاں کہ من چی باں۔ تو یہ وڑیں گانانی جو شاعر ہستاں، جو اصلی شاعر ہستاں، ما نہ گوشاں، معذرت، پیسر ما یہ گپا کلیئر کناں، شاعر کہ ہستاں آ سرپدیں شاعراں، آ زاناں کہ ما کجام شعرا بلکیں، کجام شعر مئے پدریچا، مئے جنریشنا، مئے چاگرد واسطہ مناسبیں موضوع آ شعرا لکھاں۔ بلے انچو من ڈولیں، انچوش کہ ما مرچاں گشندہی کنگایاں، من گانا جنگایاں، سنگنگ کنگایاں، وت منا بازیں مردماں تکلیف بیگیں۔ تو من ڈولیں تے نوک باہندیں جو شاعر ہستاں، آ نوک بندیں گشندیاں چہ شعر دیاں، بازاری شعر باں کہ آہانی مقصد ہچ مہ بیت۔ بس پاپولر باں، ہمے میوزک در کہ آہانی میوزک ہٹ بی، آہانی مردم گوش دار تے، کسانیں چک آہانی دپا کناں تے، چوش کہ من گوا کہ چچو شراب ما وارتا، چچو جنک منا گون بیتا، چچو چرس نہ کش منا نشہ بی۔ ای شریں گشنداں جتگاں، شاعراں ہم ای گوشتگاں۔ یک مردمی ء شمئے ہمت ء پاد نہ کہ وتی قلم ء کمکے زور بدیں، وتی زانت و زانشت ء کمو تکلیف بدیں و شاعراں چہ ریکویسٹ بکنیں، ہمے گشندہ چہ ریکویسٹ بکنیں، بگوشیں، وتی آواز ذریعہ بگوشیں۔ اگہ ما لکھگ، ما چو لکھگ نزاناں، ناوانند جاہلیں مردمے، انگوٹا چاپیاں، ما زیادہ وائس کناں یا کہ لائیو ء کایاں۔ تو بایدیں ہما مردم اے وڑیں مردماں بگوشاں کہ منی واجہ، منی برات، منی سنگت، منی قوم ءِ رہشون، تو کہ چوشیں چیزے لکھگ لوٹ ئے، تو کہ شاعری لوٹ ئے، گڑا ہنچیں شاعری بکن، یک ہنچیں لبز شوہاز بکن کہ آ مئے بلوچ چاگرد ءَ شریں راہے پیش بداراں۔ مئے چکاں شریں راہ پیش بداراں۔ بجائے ایشی کہ ما چرس و شراب و جنک و اے چیزاں منشن کنیں، گوشیں و گشندہ گوشنت ئے۔ ہمے کہ پاپولر با، من وتی کسانیں چکے حمود، بلکہ شما دیتا برے برے ما اے ویڈیو ہم ایر کناں۔ آ ہر وقت ہمے گانا جاں۔ چیچو شراب گوں سنگتاں وارتا۔ اے زان شراب چی؟ چیچو چرس ما کشتا۔ اے زان چرس چی؟ یا اے ما چیچو جنکاں دل وتی داتا۔ اے گونڈو زان۔ بلے ہما گانا ءِ اثر آئی دماغا انچو نشتا کہ آ گانا ءِ پاپولرٹی انچو آئی دماغا نشتا کہ آ گوشیت ئے، آ نہ زان کہ مانا چی ایں۔ ہچ آئی دماغ ءَ کار نہ کن کہ مانا چی ایں۔ بلے یک زانتکاری ءَ، یک سرپدیں مردمی ءَ اے غلطی نہ کت، نہ گوشتی کہ بابا شما شریں گشندہ ئے، شما اے ڈولیں بازاری شعر ءَ کمو مجنے، ایشاں مئے چکانی زندگی سرا، مئے چکانی دماغ سرا، مئے ماحول سرا، مئے چاگرد سرا اثر کپی۔ کس نہ گوشیت۔ ہاں، چوش کہ چلیم ایں، چلیم پر کس کشت من سرے کناں، منی لوگا منی گونڈی گوش دارنت۔ و ہمے ڈولا ڈانس ہم کناں، من منع ہم کتگ، بابا، اے چی گانا اے؟ بلے ما پاپولرٹی ءَ تو بگندے تو آہانی سرا تو بالکل ہمے گانا مئے زالبول توکا مشہور ایں، پاپولر ایں، زالبول گوش دارنت۔ نی اے گوہار ءَ کہ ا ٹی وی شو ءَ بول چینل ءَ کہ شتا، اے گانا اودا گوشتا۔ من نہ گوشاں کہ گانا گوشتگی شری بوتا۔ بایدہ و اشت کہ آ مئے گوہار ءَ بلوچے زالبولے، بلوچی پچ پوشاکیں، آئی ءَ یک ہنچیں بلوچی سوتے بگوشتیں، یک ہنچیں بلوچی گانے بگوشتیں، یا کہ چکے بلوچانی بگوشتیں، تاکہ مئے جو ہما غیرت مندیں مردین کہ ما ہستیں، ما درستیں مردین نہ گوشاں، ما لہتے کم زیادہ غیرت مندیں چوریں یا ما وتا اور کناں گو کہ ما زیادہ اثرمند بیں، گڑا بایدیں آئی ءَ انچیں بیتیں، بلے آئی ءَ نادانی کتا، آئی ءَ غلطی کتا کہ آ سوشل میڈیا ءَ آئی ءَ ہما چیز کہ آئی ءِ دماغ ءَ نادینگ بیتا، یک نزانتکاری گوشت کنے، آئی ءَ گانا جتا۔ حالانکہ ہمودا نندوک ہما جو غیر بلوچاں، آ ہم گوشاں کہ بلوچستان ءِ گانا ایش نہ ایں، بلوچستان ءِ ثقافت ایش نہ ایں، ہر کس زانتے۔ بلے چونکہ یک بازاری سونگ، یک بازاری گانے پاپولر ایں، ء بزگ مئے گوہار ایں، مئے چک ایں، مئے مات ایں، بلوچے، آئی ءَ غلطی کتگ۔ آیا غلطی کنگ ءَ من انسانے آں، من غلطی کت کناں۔ من منی گپاں، بلکن دپاں چہ گپے در ات کہ بے ادبی بی، یک شریں گپے مہ بی، بازیں مردم آئی ءَ اثر بہ بی۔ بلے غلطی ءِ شر کنگ ءِ ذریعہ چی ایں؟ کہ ما بیائیں وتی ہما گوہارا نہ مات بلیں، نہ گوہار بلیں، نہ لوگ مردم بلیں، نہ آئی ءِ جندا ببخشیں۔ اے کجام غیرت ایں کہ ما گوشیں کہ مئے غیرت اودا شتا ٹی وی ءَ، آئی ءَ درسا کسے زاوہ نہ داتگ۔ آئی ءَ یک گانا جتگ، غلطی کتگی جتگی گانا۔ نہ زانت، یک مردمے نہ زانت، آئی عقل بالغ نہ ایں، سرپدی نیست، غلطی کا انسان۔ بلے گڑا ما کہ وتا زانتکار گوشیں کہ ما کائیں دا فیس بک ءَ لکھیں، ما کہ زانتکار گوشیں وتا واٹس ایپ، سوشل میڈیا ءَ وتی وائساں راہ دیں، ما کجام اخلاقیت ءِ، کجام غیرت ءِ گپا جنگا ایں؟ درسا یا بلوچانی مات چوش چوش کتاں، درسا تو تئی جند چوشیں، درسا تئی مات چوشیں، درسا تو ای زایاں بل۔ مستریں زہر کہ ما پہلینگے نا، مستریں زہر ما گوشگیں لیاری والا بلوچ۔ لیاری والا بلوچ ای مستریں زہریں۔ مارا کشگے زہر کجو بلے وارتی کشیت مری نا، ای مستریں زہریں۔ لیاری توکا غیرت مندیں بلوچ ہست، لیاری توکا زانتکاریں بلوچ ہست، لیاری توکا سرپدیں بلوچ ہست، لیاری توکا بلوچ دوستیں بلوچ ہست۔ تو کجام بیسا تو وتی غیرت ڈنڈورا جنگے تو لیاری بلوچ، لیاری بلوچ زنا کیچ بلوچاں، مند بلوچاں، پنجگور بلوچاں، گوادر بلوچاں، یہ دگہ علاقہانی بلوچاں چہ کمتراں، خرابتراں۔ یک فردیا، یک گوہاریا، یک چکیا غلطی ردی کتگ تو درستیں کراچی والا، لیاری والا، باریں چی چی گوشگائیں ما شما؟ مارا شما یہ سماہک ما گوشگائیں چی و ما کنگائیں چی؟ ما کجام زبان وتی استعمال کنگائیں؟ ما چی گوشگائیں؟ کیا گوشگائیں؟ کئیں؟ غیرت کئیں؟ اے مئے غیرت نہ ایں۔ اے مئے غیرت ایں، مئے چک ایں، مئے گوہار ایں۔ ما وتی پشکا کشاں جانتر کناں وتا ڈنڈورا کناں کہ ما غیرت دعوی کناں؟ نہ منی براتاں۔ چوش نہ، ما قربان باتاں شمے سرا۔ اے طریقہ نہ ایں۔ بلوچ، بلوچ ایں۔ کراچی ءَ لیاری ءَ نشتہ یا کہ مندا نشتہ، مشرقی بلوچستان نشتہ یا کہ مشرقی بلوچستان نشتہ، گوادر نشتہ یا پنجگور یا کیچا، خلیجا یا کہ یورپا، بلوچ، بلوچ و بلوچ چکیں۔ ہرچ انسان دستا ردی بی، ہرچ انسان دستا غلطی بی، بلے غلطیا، ردیا شر کنگ طریقہ ایش نہیں کہ تو ای ماتا، ای گہارا، ای جندا زاو بد بکن۔ و ہما علاقے مردم ٹارگٹ بکن۔ من ڈولے نادان مردم کیاں کہ لیاری بلوچاں بلوچ کلچر بدنام کتا یا کہ اقبال بلوچ۔ ای کمک مردم دماغ کار کن کہ شما دگہ مردماں زور ٹارگٹ کنے، مئے براتاں، مئے گہاراں اودا نشتگاں، شریں مردماں، و مئے لیاری گہار ہم وتی وائساں رہ دے گیاں۔ لیاری برات ہم وتی وائساں رہ دے گیاں، بلے کجام زبان استعمال کنگا یاں؟ چون زبان استعمال کنگا یاں؟ واقعی غلطی کتگی، من نہ، من غلطی کتگی، اودا اشت ایک مجتی نہ چک ما گو یک چیز پاپولر بھی مردم دماغا نندی، آ چیزا نزانتے، یہ بس پاپولر ہے، مشہور ہے، درست جنگانتے، ما ہوں جنانے گو۔ میار دگری ہے گئے، غلطی اشیا کتگ۔ بلے غلطی ء شر کنگا ما وتی گہارا زاہ دیں سوشل میڈیا یا، ما وتی چوکا زاہ دیں سوشل میڈیا یا، ما یہ اصلاح کنگا ہیں۔ ما کراچی ء براتاں نزدیک آرگا ہیں۔ ہما مردم کہ مئے ازلی دشمناں، مئے منافقاں، مارا مدام کراچی والا، مکرانی، رند، براہوئی، بلوچ نام سرا میڑینگ لوٹاں، جنگ دیگ لوٹاں وت مہ وت۔ اور ما چو گنوکانی ما چی گوشنتی کولو بیل، چی گوشنتی دگہ بلوچی گوشنتی ما جوہان سر گوک کہ دپی بستا تریتی گول گولا۔ ما ہما جوہان سرے گوک جوڑ بیتگیں، بس دپ مئے بستگ، چکرکی ورگائیں، ہچ ما نہ سوچے کہ مارا چی گوشگیگیں، ما چی کنگائیں، مئے راہ چی ایں۔ غیرت ناما گریں ما، مئے غیرت اشیں۔ درا چہ کیچا بیا کراچیا ملا لیاقت ٹرانسپورٹ مارا شمارا درست وتی غیرت معلوم بی کہ مئے چیچو غیرت مندیں۔ ما چیچو غیرت مندیں، تاب بروتے بناو بروت پینے، سوری، ما بروتا کم تاب دے نا۔ مئے درستانی غیرت کیچا سوار بی تربت بسا، داں بیا ملا لیاقت ٹرانسپورٹا کراچیا، ہب چوکی چیش نام۔ ادا مئے شمارا وتی غیرت، وتی بلوچیت درست معلوم بی۔ پہ غیرت واسطہ گپ جنگ باز جاگہ ہستیں۔ اودا ما صحیح نہیں کہ چی بیگے۔ آ جاگہ کہ مئے غیرت گپ کے، اودا ما صحیح نہیں۔ اودا چہ مارا مستریں بزدل نیست، مستریں ترسوک نیست، مستریں غیرت ء بیحال کنوک نیست۔ اودا غیرت، اودا کہ غیرت جاگہیں، اودا تی غیرت باہند ببندی، اودا تو گپ بجنے، اودا غیرت، بلے گپ کہ انور غلام کن، یک دگہ گوہاری کنتی، یہ مجبوری، بس بدے ضائع۔ و پدا جست کنگ کہ مقصدی نیستی گانا یا؟ نیستی مقصد۔ کجام مقصدی گپ ہمیش ما فیس بک والا ما، یہ گپ گوشگا فیس بک والا، سوری، ما درستیں بلوچاں نہ گوشگاں، درو منی لبی والا چیزے مردم گوشگا نے۔ یہ جو گوشن نا کہ مقصد نیست، کجام مقصد گپ شما سرپد بے کہ یکی شمارا مقصد گپ بگوشی؟ ما وتی بزگی جاگہ پریات کناں، چی کناں؟ زیادہ وتی کستریں نا، وتا چہ کستریں براتاں، وتی کستریں سنگتاں نصیحت کناں، منی براتاں ہور بے، تفاق بے، یک دست بے، شرے نا، زاہ و بد مکنے، وتی براتاں زاہ مدیے، وتی براتانی گوما جنگ مکنے، وتی براتاں گوں جدا مبے، ہور بے، وتی بزگانی، وتی گریبانی، وتی چوروانی، اگاں شمئے دستا بیت کاں، اگاں شمارا گنجائش ہست، وتی ہمساہگانی مدتا بکنے۔ یہ گپاں کناں، ہمے مردم کہ فیس بک ء نشتگاں، لہتے سنگت امارات ہیں، دیما کانتے استاد انور غلام، استاد انور غلام، پشتا انور غلام اگا چانکو جنا وتی چیلیاں پرمایاں کہ گپ بکنے۔ ایشاں من گوشگ لوٹاں، منی واجہ، شما من نام چی داتا؟ ای ملا طارق جمیل ہے کو واز کن۔ یعنی من ہوری گپا جناں، من دے کسی زاہ نہ دیاں، کسی بد نہ دیاں۔ مقصد گپ لوٹے نا، مقصد گپ ہمشی کہ براتا گوں براتا ہور کن، سنگتا گوں سنگتا ہور کن، دیرا نشتگ وتی گوں نزدیک کے بیار۔ ما ہمے گپا جناں، گوشی ملا طارق جمیل ہیں۔ وقتی کہ ما گوادر میں مات گوہاراں بالٹی گونا آپ گوننتے ڈنا میکاں، ما اشانی حقا گپ جناں۔ ہمے کہ گوادرے گو کیچ ایجوکیشن مسئلہ بیتگ، مئے گوہار اڑتگ تاں، ما اے مسئلہ سرا گپ جتا، دگہ چیزانی سرا گپ جتا، یک سوشل بیتگ، یک گونڈوے سرا ظلم بیتگ، ما خبر کتگا، دگہ گوہارے سرا ہنچیں حادثے بیتگ، ما خبر کتگا۔ اودا چی گوشنتے ہیں؟ پہ سیاست کئی مرد، اے مرد سیاست کن۔ منی شکل سیاستی شکلی، من سیاست زاناں، من زیتک زندگی کسی گون بیتگاں، سیاستی کتا، من کسی وتی پارٹیاں ہور کتا، من وتی کش نندگا نیلاں۔ ہمے کہ سیاست کناں، من وت کش کرا وت نندگا نیلا وت کرا۔ من چیا؟ اگاں من بیماری مشا مدد بکنے، اگاں من ازمکاری ءَ من ایکٹنگ کناں، کندیناں، جوکے جناں، گانا جناں، اشی وتی پبلسٹی کن۔ مرچا فلم نہ کشی بیچارہ، فلم نہ چلگایاں، نی اشتا گانا جاں۔ یہ او بھئی مقصد گانا، مقصد گانا مشورہ گوشاں ہنی میں گانے جتگا اردو گانا ہے۔ کدی جتگا؟ ہفتے دو ہفتے پیسر۔ آ گانا چو مقصدی گانا ہے، بلے مقصدی گانا شما سمجھا کہ سرپد بیتے شما من چی واسطہ گانا جتگا؟ کسی سمجھا نہیں آتک کہ من گوشت چی۔ ہمیں فیس بک وا کہ سنگت میڑگایاں جیرا چلاں یکی دومی کا زائد گئے، من آہاں گوشگا تاں۔ نفرتوں کے جہاں میں پیار کی بستیاں بسانی ہے۔ نفرتانی بازار کہ ما ادا فیس بک ءَ جوڑ کتا، اودا مارا دوستی ءِ، مہر و محبت ءِ بازار جوڑ کنگی ہیں۔ دور رہنے سے کچھ نہیں ملتا، پاس آؤ تو کوئی بات بنے۔ دیر بیگا کسی مسئلہ حل نہ با منی براتا، نزدیک کائے گڑا مسئلہ حل با۔ اے پائدے گپے منی حالا کسی نقصان دے گا نہ تا ظاہر، بلے کسی سمجھا اتک، الٹا منا منی مات زادیاگ بی پیریں مات۔ منی پیریں مات فیس بک ءَ زادیاگ بیت۔ ما اتکاں ہمے فیس بک ءَ یک پوسٹے لکھے کہ من یک فلمی گانا ءَ جتا، منی فلمی گانا ءِ سرا شما منی مات ءَ پیرین ءَ زاہدہ گئے، گڑا منی ہمے زانتکاریں سنگتاں فیس بک۔ ببخشے ٹیلیفونی ات۔ ہمے سنگت اتکا من گوشی تو بایدیں ہما مردمانی نام ءَ بگر، کہا ترا زاہ داتا ما بزان نے۔ یا کہ یا تو اسکرین شاٹ ہی بزیر تاکہ ما زایاں ایر کن دیما ما بگندنے کہ ترا زاکی زاہ دات کے۔ ای شمے زانتیں کہ یک مردمے منا زاہ دیگے، منا خبر دیگے، ما یا کاراں اسکرین شاٹ کراں دیما ایر کراں شمے کہ ای مردم منا ایڈول بیننگیں زاہ داتا۔ منی گپ سرا شمارا بھروسہ نہ کن، ما پبلسٹی واسطہ گوشاں کہ منا منی مات زاہ داتا۔ ما انچیں مردمے شمے خیالا، ای شمے زانتیں و شما گوشے کہ سرپدیں مقصدی گانے، او ذمہ گانے جتا، بٹ چٹنی۔ من یک جوکے کنگا آں، من یک انسانے آں، من یک ازمکارے، ایکٹرے آں۔ من مذاق کناں، من کنداں، منی وتی یک زندگی ہستیں، منی یک پرسنل لائفے ہستیں۔ سنجیدیں گپ کناں، سیریسیں گپ کناں، شما شی سیاست کن، اے ٹھگی، اے منافقی، اے شی فلم نہ چلان، اے جڑلیں گپ کن۔ من کامیڈی کناں، مذاق کناں، تو براتاں لوٹاں بکنداں، خوش بباں۔ اشی ایشانی مقصد نیست، واسطہ جانتی۔ نی شما ای گونڈوا کہ گانا جتا، شما شی توکا مقصد چی لوٹے؟ مقصد آئی ماتا زاہ دیگا شما مقصد حاصل بی؟ یک بلوچ زالبولے زاہ دیگا شما مقصد حاصل بی؟ اے نہ منی براتاں۔ ادا مئے شمئے مقصد بالکل حاصل نہ بیت۔ مئے شمئے غیرت واسطہ، بلوچ غیرت زندگ دار واسطہ باز دگہ کار است کہ مارا شمارا کنگی گا۔ ہنی گوستگیں ہفتگا یک ماتے وت ویڈیو جوڑ کتگی، گوشگیں کہ چکیں بلوچانی گانا شما جنے پہر سرا، منی سرا چو ظلم بیگیں۔ یک غیرت مندی گوں منا ہور ما شما گپ جت، ما شما گوشت کہ مئے ماتے پریات کنی، شی سرا ظلم بیگیں، شی حق برسی، شی گپ گوشدارگ بی۔ بس شیر کت، رہ دات، وتی پرز ادا کو۔ چی گوشتی مئے ماتا، چی پریات کتی، چی لوٹتے چہ مارا، او مارا بلائیں شگان جتی کہ چکیں بلوچانی شما گانا جنگائے۔ اے مئے دماغا آتک، ما فکر کو کہ مئے مات چی گوشگیں۔ ویڈیو توکا زیک پیری شنگ کرگا تے واٹس اپ توکا، کس مگوشی کہ ما سرپد نہ نی، گڑا شما دنیا یا نہ بزن، بس درف زاہدے گا موجود بے۔ باز پریات کوئی ماتا۔ مارا شگانی ہم جات، تانے ہم جتی کہ ما چکے بلوچانی ای مئے قومی، مئے راجی سوت ہم گوشتی۔ کہ ای شما چکے بلوچانی گوشے، گڑا منی سرا چو ظلم بیگے، منی سرا ای مسئلہ بیتگاں۔ یک مردمی ای فیس بک ءَ وتی قلم زور پر کت، وتی زانت، وتی زانگ، وتی سرپدی پیش داشتی، ہما مردمانی نام گپتن کہ ایش سرا ظلم بیگے؟ انا۔ پرچا کہ آ جاگہ کہ گپ کنگ ضرورت ہے، ما گنگیں، ما کوریں، ما کریں۔ آ جاگہ کہ مئے غیرت ءَ جوش ورگ لوٹی، آ جاگہ کہ مارا وتی غیرت پاد کنگ لوٹی، اودا مئے غیرت کمبل چیرا وپتا۔ بس مئے گوہار یا یک پلیٹ فارم یا شتا اودا، آنچے پلیٹ فارم ہے، اودا یک غلطی سرا ای دپا درتکا۔ باید ہمشی ما بوشتے، ہمیں وائس ذریعہ، منی ڈولک من لکھگ نہ زاناں، وائس ذریعہ، وائس ذریعہ تے منی گوہار، تو مئے غیرت ئے، تو مئے ننگ ئے، تو مئے ناموس ئے، تو مئے تاج ئے، تو مئے گوہار ئے، ترا بلوچی پچ پوشاک گورا، تو چوشیں میڈیا ءِ جاگیا روئے، اے چہ خیر بیتا تو انسان، اے غلطی انسان دستا بی۔ بلے نیکسٹ ٹائم تو پلیز بلوچی سوتے بجاں، عارف سوتے بجاں، نورخان بیزنجو سوتے بجاں، نورل صاحب سوتے بجاں، شاہجان گی بجاں، بلے شرین بجاں۔ اے ڈول سوت مجاں منی گوہار، اے ڈول سوتاں دی گوشدارگا ما شرمندگ میں تی برات۔ من قسم ورا ہمے گوہارا وت آتکگا سوشل میڈیا گوشتگ کہ من معذرت کناں کہ منی براتاں تکلیف بیتگ۔ منی ایمان ہے کہ اگاں ما شریں وڑی وت گوہار سرپد بکتیں، منی گوہارا گوشتگا ہم کہ من معذرت کناں، من معافی لوٹاں، منی وجہ چی منی برات اذیت بیتگا، منی براتانی سر جہل بیتا، منی گوہارانی سر جہل بیتا یا منی قوم سر جہل بیتا۔ بلے ما آتکگی آئی ماتا بے ننگیں زاہ دئیگا ایں۔ ما آئی جندا بے ننگیں زاہ دئیگا ایں۔ ہمے یک گوہارے کہ من نامے نگرانی، شما درست فیس بک ءَ نشتگے، شاہین گروپ ءَ بگر، ملا جان گروپ ءَ بگر، دگہ بازیں گروپاں گڑا ہمے زالبول عکس ایر کنگ باں، وڑ وڑیں کمنٹس آئی سرا پاس کنگ بی، بلے من سلام کناں ہمے زالبول زیک بلڈ دیگا، وتی خون دیگا شتا ہما بیمارانی واسطہ کہ تلسیمیا بیماراں، مئے برات، گوادر گونڈو، مئے چکاں۔ انور عیسیٰ و یہ دگہ سنگتاں پروگرام کتا، تلسیمیا چکانی واسطہ خون کلیکٹ کناں، خون جمع کناں۔ اولی زالبول ہمے بیتگ، تچکیں وپتا وتی خونا دئیگے۔ تو چی گوشے ایشیا؟ کہ بلوچی نہیں، بلوچی سرٹیفکیٹ شما کرا چی بزیری، منی کرا بزیری، ما بلوچی سرٹیفکیٹ تے مردما۔ چوش نہیں منی براتاں۔ ہمے بلوچا زالبول، مئے ماتاں، مئے گوہاراں، مئے چکاں، ما کجام زبان استعمال کنگا ایں؟ من دگہ کارے من نہ کن، من کجام خرابیں کار کتگ؟ من یکے بگوشی بھئی تو یک مردمانی خلافا، یک مئے ملک خلافا، مئے زمین خلافا تو گپ جتا۔ من یک ویڈیو اڑے من مردمان پیش دارے۔ یک کہ من پیدر کہ من چوشیں گپے جتا، من سیدھا سادہ گوشاں وتی براتاں گوشاں ہور بیگ، آیا وتی براتاں چنک یکجا کنگ، آیا وتی براتاں سرپد کنگ، یا وتی براتاں نزیک آرگ، یا وت وتی براتانی نزیک روگ۔ یا وتی براتانی گوشگ کہ مئے برات، مئے قوم، مئے مات، مئے گوہار کہ بیمارا کپتگاں، آہانی مدتا اگاں شمئے دستا بیت، اللہ شمارا داتگ، شما سر روزگار ڈنی ملکاں، شمئے دستا بیت، شما وتی براتانی، شما وتی گوہارانی، وتی چوروانی مدتا بکنے، آہانی علاج واسطہ۔ ای گپانی واسطہ منا شما زاہ دے، منا شما دھمکی دے، فیس بک کا وڑ وڑے مردم ہمے گپا کناں۔ تو چوشی من نزاناں کئے؟ یا کہ شما شی انور یلویں مردمے کہ شی ہرچی گوشے بگوش۔ ہمے مردم کہ دھمکیاں دیں، آئی گپاں گوشاں، ای بلکہ ہمے سمجھاں۔ بلے من وتی درستیں برات و ناکوزات وتی نزیک سنگت تو کس ہچ مگوشی۔ کس ہچ مگوشی، منی براتاں اے۔ من کسی کارا زوال کنگا نیاں، من کسی زاہ و بد کنگا نیاں، من کسی بے عزت کنگا نیاں، من کسی عزت سرا حملہ کنگا نیاں۔ من ہوری گپا جناں، تپاکی گپا جناں، براتانی مدد گپا جناں۔ اگر اشی واسطہ کہ منا زاہ دنت، اللہ جزا بداں۔ برزا ہستیں۔ و ہما کہ ٹگاں، منافقاں، مدام بلوچ ایر جنگ، بلوچا جدا کنگ، برات گوں براتا جدا کنگ، منافقیں پوسٹ لکھاں، ٹگیں پوسٹ لکھاں تے دا۔ من نزانے زنا، ما کہہ وارتا، من نگن ورگائیں قربان، ما درست زانے دا۔ ہمے سنگت کہ یک سنگتے یرچی منا گوشی کہ ترا زہر کئے؟ چارے سنگتاں، من 2010 چے نک جنگایاں، 2010 نک جنگایاں، وتی براتانی، وتی بیمارانی، وتی چوروانی، وتی جنوزامانی مدتا بکنے، بیمارانی مدتا بکنے۔ پرچا کہ من ای بیماری تہا گوزگایاں، منی لوگ توکا ای بیماری ہستے، من ای درد معلوم ہے کہ چون دردے۔ الحمدللہ، اللہ سلامت بکائیں ملک واجہاں کہ من دا رزق گرگ ورگایاں۔ من لوگے توکایاں، من وام بدل کناں، وتی چکانی مات علاج کت کناں، بلے ہماہاں کہ نیست، آہانی مدتا بکنے۔ ہمے مردماں منا چی گوشتا؟ من زانانے۔ اے گنوکیں، اے چپرتے۔ ہما پلک درچک کہ من کشتگ، ہمے مرچی منا گوشنتے کہ ترا زہر کئے۔ اڑے کجام پتا، کجام ماتا پہ وتی چک کے واسطہ زہر کئے کہ منا زہر بیتیں؟ یک پتے پہ وتی چک واسطہ محنت کن، مزدوری کن، زائے وا، خبر وا، تکلیفی کشی، گرم جلا کار کن، وتی چکا وانینی، ڈاکٹری کن، انجینئری کن، مزنیں پوسٹے سرے کنتی۔ باندا چک وانیت، مزنیں پوسٹے سرا بی، ہمے پت، ہمے مات گوشی کہ منا وتی چک سرا زہر کئے؟ قطعاً نہ گوشیت۔ آ گوشی منی زہرک بترکات، بلے من وتی چک سرا زہر نہ۔ پرچا کہ من ورنا بیتگاں، من جوان بیتگاں، من پہ وتی چک واسطہ کتگ، من وتی چک اے منزلا رسینتگ۔ بلے مرچی کہ من پیر و عاجز و کپتگاں، منا فکریں کہ منی ہما کارا منی چک دیما برگیں۔ تو ما اگاں ہمے کار کہ یک پل، یک درچکی کسانے من کشتہ بیتگ، ہمے واجہ گوشاں کہ تو چی کتا؟ تئی کار ما نہ ایتگاں۔ تو چی کتا؟ تئی کار ما نہ ایتگاں۔ منی کار سجہیں بلوچ ءَ دیتگاں، بلے افسوس کہ لہتیں مردماں نہ دیتگ، اشانی چم بند بیتگاں بزگانی، نہ واب بیتگاں بیچارگ۔ گندگ ءَ دیتگ ات پیسرا زہر اتک، بلے نی کہ وت شروع آں، گوشی ترا زہر کئے؟ منی زہرگ بترکات۔ من بلوچے نہ کہ منا زہر بے وتی ہما برات سرا کہ چہ منا دیما روتیں۔ من گوشاں سلام کناں آئی ءَ کہ منا چہ دیما روتیں۔ منی حیثیت چی ایں؟ کجام مردم کار کن؟ گوشی من شپرو ننداں کار کناں و من دگہ کس کت نہ۔ ہر کس کنت۔ مرچی منی کنانے من گوشاں منا دگہ 10 مردم بیتیں، آ 10 مردم آئی زیراں دیما برواں۔ آ 10 مردم یک منزلی ءَ، یک جاگہے ءَ اسٹیج ءِ سر کناں، آئی ءَ چہ دگہ مردم بزیراں، دگہ منزلی ءَ برو ببرنتی، باندا یک شریں جاگہے ءَ سر ببی۔ من یک ہنچیں بلوچے آں، منی توکا ضد، حسد، کنت، کینگ جند نیستیں۔ من اگہ کہ زاہد ہم بچکنداں، من گوشاں، انی تو بھئی زاہد ءَ غلط کنگا ئے۔ چیا زاہد ئے؟ شما گوشے مقصد، شما لوٹے مقصد، مقصد چیزا شما برداشت کت نہ کنے۔ ہمے مردم کہ نشتگے سوشل میڈیا ءَ، شما سرپدیں مردم و زاناں، آ و گندگایاں کہ کئے کنگیں، کئے نہ کنگیں، کئے چی کنگیں، کئے چی نہ کنگیں، درست زاناں۔ من بلے کایاں گپ جناں، شما منیگا برانز گرے ورا زاہد ئے۔ گڑا اے گوہاراں شما چی کجا معاف کنگا کہ مقصد گانا بجتینے۔ شما مقصد گانا و سک سرپد بیتگ تے۔ منی براتاں، پلیز، دستاں بستگ، واللہ قسم پہ خدا دستاں بستگاں۔ چہ دلا من گوشگایاں، علاقہ پرستی ءَ یلو کنیت، شخصیت پرستی ءَ یلو کنیت، رنگ و نسل ءَ یلو کنیت، مذہب ءَ وتیگا و دگر مذہبانی احترام ءَ بکنیت، ہوری گپ ءَ بجنیت، تپاکی گپ ءَ بجنیت۔ مدام یکے پاد کشگا، وتی براتاں، وتی گوہاراں زاہ دئیگا، ما شما دیمروی کت نہ کنیں۔ ہچبر ما شما دیمروی کت نہ کنیں، وتی براتاں ما شما زاہ دیں، وتی ماتاں زاہ دیں، وتی گوہاراں زاہ دیں۔ اے کجام مئے غیرت ایں یار؟ ما غیرت گپا جنیں۔ ہنچو کہ ما شما پیسرا گوشت کہ تو برو کیچا سوار بی بیا کراچی، ترا وتی غیرت معلوم بی کہ تو کجام غیرت واجہ ئے واجہ۔ دراہیں غیرت مارا راہ گوشنت کہ مئے غیرت چی ایں؟ ما یک گوہارے ءَ زاہدیں، مارا وتی غیرت یاد کہ ما غیرت دعوی کنیں۔ آئی مات مئے مات نہ ایں؟ آ گوہار مئے گوہار نہ ایں یار؟ ما چی کنگا ایں ما؟ بگوش ہمے شاعر ءَ نا، او یک شاعرے ءَ وشیں گپے لکھتگا، پوسٹے لکھتگا۔ افسوس بنا ہمے شاعر ءَ بھی وتا بلاہیں زانتکارے و روشن خیالیں مردمے کن۔ ہمے شاعر کہ پوسٹے لکھتگتے۔ تو داں زیکا گوشگا تے کہ زالبول بیایں واٹس اپ ءَ و فیس بک ءَ گپ بجناں۔ تئی آزاد خیالی کجا شت؟ تئی روشن خیالی کجا شت؟ سوز بیار۔ ببخشے، من شمئے زیادہ وہد زورت، من شمئے زیادہ ٹیم زورت۔ خدایا چارت۔ منی براتاں، برات بے، بلوچ بیت، یکے دردا بوریت، وتی گوہارانی دردا بوریت۔ اے نہ کہ وتی گوہاراں زاہ دے، وتی ماتاں زاہ دے، وتی بلوچاں زاہ دے، یکی دومیگا نفرت کنے، ہمینچو بکنے کہ تو باندا ای کرا نتی چم جہل مباں، تو ای کرا نشتے گپ کت بکنے۔ اگر فیس بک ترا یکی پرسنل کمنٹس کنگے، ترا غلطیں گپے گوشگے تو وش نبے، برو پرائیوٹ ءَ گونا گپ بجن، بابا تو چی ئے، تئی پرابلم چی ئے؟ منی گوما گلگے، زہری ئے، مسئلے ئے، بیا تو حل کنے۔ یقین کناں کہ آ مردم وت تئی کرا نیاتک۔ وتی دلا مزن کنیت، وتی سوچا مزن کنیت، وتی فکرا مزن کنیت، وتی زبانا شیرین، شیرکنین بکنیت۔ بچار درائیں دنیا مئیگ بیت۔ وتی نہ، بلکہ درآمد ہم مئیگ بنت۔ فخر کنن مئے سرا واقعی ایش ایں، یہ قومی۔ بلے ما نشتگیں سوشل میڈیا یکی دومیگا شلوارا کش، یکی دومیگا زاہ دے، یکی دومیگا بدنام بجن، یکی دومیگا ٹارگٹ بکن، یکی چوش بکن۔ مارا ہچ نرسیت۔ ہچ، سوائے وتی انرجیاں، وتی طاقتاں، بیکاریں گپاں، بیکاریں مسئلہانی سرا ویسٹ کنگا ایں۔ کوشش بکنے کہ مہر و محبت، دوستی بہر بکنیت۔ ادا کس کراچی والا نہیں، کس مندے گو کیچ و تربت و گوادر و پنجگور نہیں، کس خلیجی مغربی بلوچستان و مشرقی بلوچستان، ما درو یک مات یہ چکے، آ مات مئے بلوچستان ایں۔ مئے مات ایں، مئے زبان ایں، مئے قوم ایں، مئے ہاک ایں۔ وتی ماتانی زاہ دیگا پلیز بند کنے، وتی گوہارانی زاہ دیگا پلیز بند کنے، وتی گوہارانی عکساں ایر کنگا، وہاں کمنٹس کنگا بیکارینگا پلیز بند کنے، شریں کار بکنے، بیت کاں گا دستا، بیت نہ کاں، کس چہ مارا گلگ ہم نہ کاں۔ نہ کنے نندیں، بیت ہچ کت نہ کنے، بس خلاص من نشتگاں۔ کت کاں بکنے، کت نہ کنے بنندت۔ بلے دستاں بستگاں منی براتاں، منی سنگتاں، ہور بئے، تپاک بئے، مہر و محبت دوستی بزیرت، مہر و محبت دوستی بہر بکنت۔ اے دنیا مہر ضرورت ایں، دوستی ضرورت ایں، زاہ و بدے ضرورت نہ ایں۔ ما درو یکیں۔ اکرم گشت، نفرت کی لاٹھی توڑو، ضد کے آگے مت دوڑو، تم دیش کے پنچھی ہو، میرے دیش پریمیو۔ لو you all, سلامت بات ئے۔ کجام ہم براتا، کجام ہم سنگتا، کجام ہم مات گوہارا منی گپ وش نہ بیتا، منی گپ دلے آورتا، یک من غلطیں گپے کت، انسانے اگاں غلطیں گپے کتگ، من چہ درست